تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 385. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 385 تک‌نوازان.